جغلان قربان، بیشیم با هم ایتا انار مسمای ترش و خوشمزهٔ گیلانی چکنیم. نیاز داریم به دو تا پیاز درشت که قشنگ خلالی بزنیم. بعد از اینکه پیاز خلالی بزه‌یید کنار بنید. انار مسما ایتا غذای خیلی ترش و خوشمزهٔ گیلانی. بادمجانانم پوست بیگیرید، ایزه نمک بزنید، بنید کنار تا اون تلخی بشه. بعداً برای تزئین غذا سرخه کنید. اناری که برای غذا استفاده به باید حتماً ترش انار ببه. اگه خیلی ترش دوست ندارید، تنید از ایتا انار شیرین و ایتا انار ترش استفاده بکنید. پیازه که خورده کوده بید، اجاق رو ایزه نمک و زرچوبه بزنید، روغنم بزنید، تف بدید. وقتی قشنگ سرخه بوسته، نیم کیلو گوشت گوسفندی یا گوشت گوساله، هر جور که شیمی ذائقه همونه، پیاز جا قشنگ تف بدید. حتماً بهش آب جوشیده اضافه کنید تا گوشت موقع پخت سفت نبه. بعد از 1 ساعت و نیم تا 2 ساعت ایتا کوچی پیازم سرخه کنید. ایتا قاشق رب گوجه و اناری که دام بوکوده بید همه با هم قشنگ واویج بدید. بعداً از ان انار واویج به امی گوشت و پیاز پخته شده اضافه کنید. شمره نوستنه ننیده که چی بو سو بو. اگر خیلی ترش دوست نرید، تنید ایتا قاشق شکرم حین پخت به انار مسما اضافه کنید. ا انار مسما برای شب چله هم خیلی خوشمزه‌یه. امیدوارم که شب یلدا ره چکنید و بخورید و لذتش ببرید. لایک و کامنت شمره یاد نشه. حتماً مره سابسکرایب بکنید، به شیمی دوستان معرفی بکنید مره. شیمی جان قربان.